لا مو عبري شن عروسه مركن كذي ماله يا وربك هنا نا عروسي انا مو كذا شلي اوتو مكان دكان غير استاغي اي وعيب كله شقدان جوبا ور شقدان تو مين مش شقدان جوبا ما كرا شق كفر خلو هيا ما شقد عادي هاي اللي جوا انت فدي شق خلو هيا ما انا قد هلو كما دغ كمي كما ودني كما دغ كرسو غرغان وانت كان بيل كي كانو كله حلكان ما سو مر كرا صح ولي دبا كي هو سايا دقنا مي اجو سن مي هي بان كور عشر انا ندغ مو يعني لا ما يابا انا كل حالات نحن كو قبطان حن سميا وحن ربا ان ادي سو غاتت ودبا غلا مو مرت تو gaaban naag gaaban oo agagaar keenay degan ma jirtaa gaaban oo naagtu qalaadmo ha magac faadumo ku hadaaqay laakiin naagta gaaban qurba ka timid muddo irbadii ku yirmudantaa naagta san ka shakisana oo daba qaynay degantahay may daba qaynay degmoosh meerada shaqada ma yarto daba qaynay gaadara in daba qaynay kala dhiseen haysaka fiican haye maxaa haysa wallahi labnaa wallahi وفي عنها وبريها وكوي وحواجد ودعي هذه سان لكن في أنا عاد جورج ممكن هو عكرين جورج عباية جوكته لكن أري مهم أنا حتى أنا جاري كوسو بري لغاية ما أسلا أسكادلين أو ترى ما عاد أرين تتاجني ذا بحال أرين أو دق دق إيه فهمت بسم الله ولا شيء هرتا أنا سلطة فكرة سلها الله markii dambana go'aan waxa ku qaatay labadeen arintii aan wada qaadanay inaan iska daayo arintu maxaa waa abaa inaan alaabteeda u daayo waxa uu ma dhacay waay walaashay oo waxa waa waligeey soo hayse aasla joogna aasla imaane dalxiiskan darteeda uu maade ani aad darteeda isku barane ku xas dhay qof waxa ku sameey ween i jacayshay moogido haday xumaaniga damacsantay ninka markii soo guustunaysa ku xanaaqay dheelad waa iska bixi kartaa markii ilaa hadda wixii wanaajinaysa walaaltinimada ayada qirsante anaa waxa fiican walaaltinimada inaan garto marka waa iska daayay wax dhan kama dhaceen wax dhan kama rabi adigana saas inaan kula socdo kula tashtay iga ahayd tashta xataa maaha go'aanka waa soo gaaray inaan ku sheego leerada ana horta shalay adaa ii keenay barnaamijkaas adaa fadhigiiga anoo fadhiyay adaa ii keenay adaa ila imaaday mafahantay hase ahaato anig barnaamijka maadaama adiga ii keentay waxaa adi jeceshaa isaa irti kuu raacay horto haddana haddee maanta noqotayna dee waaya isla go'aankii shalay adi aa keentay saa kugu raacay an maantana kugu raacaan diyaarmuhiimda ani adiga waay adaa ii muhiima horto mafahantay adiga ay ii muhiim ah laakiin waxaa waaye dee wax walbana qofka mogtahay waxa waaye muhiimaddu ka raacaa ya qofi meel u cabdahayna meel ka madowaa liid ana adaa yacd shalaysaa dee ehedna haddana maantana waxa waaye ka darnaa ku waayo maashaallah ana adaa ku rabaa ani waxaa isdhahaya marka amaami hadalka u sheegtid wuu xanaaqayaa oo arrin kale uu keenayaa maashaallah haddaa iga ogolaataba sidaa kaa filaya kuley noqota soo maahan maashaallah si ka daranna waa sii ah mafahantay saas si ka daranna waa sii ahay oo because of waxa waaye qofkaa jeceshaa waxa waaye xaarkiisana waa la jeclaadaa liidi ya ayaa daana ku jecle reey walba iyo macnaha go-aan walba alla imaatidna aniga diyaar ahaa oo kuu raacsanaa ani adiga sababtoo ah ani adaa ii muhiima adaana ku rabaa maashaallah aniba muhiima ay tahay walaashayna muhiima ay tahay marka labadiinana inaan iska horkeeno ani waxaan ka baqaa berina halkan hadal ka duwan inuu imaado maya maya maami ka hark maami sidan yeel shalay anaa la socday sidan waaye in aad inuu qaad diro hada ani walaashay seetaha ku qaata wax walba ku rabe waa cafiya ayadana kolley waxba ima qabtay ileen wax ma ogee urku baalo ma ahan waxaa rabaa leh hadeen isku kay ogaato maya tiraahdo ninkan kahare ku dhawi ani saa u fahmay ayadana ii fahmi doonta inshaallah taasaa ka baqa oo berin hadana ay maxaa layihahdaa waa liu kaa diray sidaana ahay maya waxa walba ayadana u sheegay taas adi anigaiga seexo tan kalena aa iska diinabo taas waa daa kudhahay bas salaantaas adaa ii keenay saa shalay kugu raacay aan maantan kugu raacay in aan ka daayo haddana saas ay tahay laakiin berita berile yese imaan in ani aad liskeen diray ani aad liskeen fogeeyey inshaallahaaso anada waa ku jeclahay maanti saa ani adiga waxaaba kaaga helay weli horta dee gabar intaas waa soo darana waa soo arkaayay laakiin sida ani adiga maantan kuu qiimeyna ama aa kuu dareymaayo ama fiilka kuu haayo wili gabar aa soo haayay ma jirto utaa kaa hadla soma laakiin ma raba inaa iga fogaato waa nolosheeda ka baxdi ma raba inaa aniga dee adi aa ku waayo marka dee taas uniga ilaali maya inshaallah diyaar waaye imaantay.
هوايو أساسي نوع هانسا يا الدوود بلنكي يجعلكي إني هوله إني أتكي يا يا لوكا دري يا هاي هذا المحيلة لعب معي هذا المحيلي ماتي ولا شيء كله يا ولا شيء سيدهم واي هذه إيه ولا شيء نكقو وهاوا جون جوني يعني عنا جون جوني شن بشمر عمل هذه صوت دبا وهذه صوت دبا عادي وهذه صوت دبا لا أنا يعني صوت دبا بس صوته آه درت حلها هاي هاي لعب معي سا ها ما قصت أكون لافركم أكون كسر بيحي كيف تك أنا ما حد كل شيء المهي اللورا اللورا في الناس والله لقيت تشنو أنت سنة لما كان يسوي حرن هنا الحظة دي قطوها هلا أو قطوها شنبر هنا قال عمل هنا قالوا هلا أو قطوا دي كان أو أيضا قضى هلا جوني أو قضنا أيضا جوني تن جوني هاي دالني أنا كنا طب كاروي قدامي هني ساعتها هنا غير معاك على طول ساقل كم خير ما مقلين يا ساقل مربع غير مقاول عاش معانا سافر الصبر هك سافر الصبر ما هو ده باي هاي ود عيني نادر معانا مرت ما انت الحمد لله نادر بقى ذي تمد با والله بلاني ما قرنا يا ولا الميسة ودعاء دعاء هبار محا هبار والم ما قرننا ما اقام بو حاجة قلبا ولا المعان نك هي هبي ندوا كشك سنة هني نك لا ها هذا بقول سنة بقول سنة سنة مو هريانا ولا بدوني عينه ناقة بالله كدار انت مثلا سقبتين ها وحا كبح هذا سنه وحا تاجر رد محاله عن مهرون ناد محان ما رقي محان مهري سق يجب على مهرين يا رقي ما انت مرها وحا وغشك سمحي نا قربها كتمت الى وحا كدحيا صوتو عده حبيبين دوزو سدح حبيبين بيغا مقنا سدح حبيبين سوغا مقنا ما شاء الله يقبصد هرتا كهر باقوة كو كو صور دعفه حكا انا وفديو بيسيني ايو يقول ده حي مهتسين الفاضي فاضمو ها ماذا أنت كاسو قلالة؟ ما أنت مش أنا هالكرنا جاي أتخنا أنا مش ما أنا ما علي وحالتنا هاتين يا ماجي مغص على الله هاتين يا ماجي سلامته جابي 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 ها فات اسمي ابو شيخ انت بدو بس قبلي تي اديسي قلت الشيخ قوايا ده حن مرتس دفن اجر دفن اجر ولا يضف انت لا يضف كي شيء ستا انت لا يضف او ما اكوال ما انا هدا انا لا يضف دور لي كي دور لها انا مدفع اي كي دور لها دفن هيدا هذا مش كما تلمي شيء وا وا قرصنت لا يلد ما كان هذا انا شكل انا يوصل كل فرن انا سو مال با كجرت ادور لها كاسا كاسا اخذك ابو انا اخذك بس الدهن ارتي ستفنا جو ها هي دهورته مريكن برف وسو دل اللي يطف وحا سو لغا دفنين با كا دفنين مرك ادي لغا دفنين ولي من الله قبا كا دف ماشي هان يسو بر ما ممكن يسو بري شكل اي يوت من ما قبا كا دف حتى من سنقل مو كا دف لا اله الا الله شيخ هو انا اني هو صاحبه وقرت معناتها دا قلت كل يوم صوب عربي فن ايه انت برنامج كل هاي وخويا الناس انا وجد واحد عنده عندنا شيء على جورجين واساس اوكي دو نو هاتو نيو هاتو حبتي ريستي برنامج بلانسين كوشيغا ها واي شكتا هيك هاك درن كبا وحك هلين دوي سد حبين بوسي مقنا يا سد حبين ايو مقنا ود ها ود حي سد حبين بو مقنا شلي درا مركي يمد ايان كور ولا المعانا حتى لو فك عين دروقات وقف في عنا دغيسو او يا دا مهان دا دغيسو لا ما هو فقط مساك قبل دم ولا المعانا يسقي واكر على علي ويت سقنا الحكمية سد حبين بو مقنا ما كان بلا وقت بدا ايان سنة ظروف مهان كو دا دوخن عيسو او سو حبين سنة كورسيتي شلبا
وحان أم لين وأنا تقرب توقت العقد ودتينه دبر ودقية. ها ناقة بدنا تبدك هي ماذا؟ أنا بقول سحابة. إما كهذا. إما كهذا صوت يعني أنت ما تقولي شراب إنه قرص ده يعني قرص إنه مركانة. إما كهذا. بس بره لا تصين العقل لا تصين أنك وي ولا. هلك أول وصل إياه هلك حقوقكم على الرجو. دمرك كل إياه. هلك أنا حقوقي كلي هين دمركم على. أنا هاد محلية دل قاتم تقانا. نينا انت سوسر شو كاسينا بس بور لي انت لقيت سوسر العجلة تسوال أراس بس يا كل شيء يا إما تاري نار هي كتير لما خرجوا سبح قصاص كي قصاص أنا أقول لك أنا مخ أنا نشوف كونسن مراكن إلا كأب مركا بس بور سوق قصد حسد هوا أروس الربع شو هذا هل هبينا أروس وفرة هل هبينا أروس وفرة because إيه يقول دلهم أنا مركا أرسل سامية ولا لا أنا قرصان مسمية ما تاري بارتو طلعوا ما هو تاري بينا سل تاري بينا إنك أنت تاري بينا كنت هذي كنا سوهم هيري أروتي نمفرة ما يهتوا ولا نحن نسمع نقول كل واحد بيحي أنا بقى هدي مهر كلي دي بلا عنها هدي لدي ها دو مركا ويحق قرصة ده هبين كستبا أنا ناكي تنحس نمو مهر يوم فرلا أخر شيء جاي وصل الله كعلس أم ها وصل الله كعلس هيتري ولا يفهمي ولا شيء ولا شكته ولا يفهمي سرس أم لا ينعني أهواني على ولا شيء ولا وعلي كين واقف تموت يا شباب كين أيد خبرة واقفتي دورلا واقف طويل إنه وحنا يعني إن على اسمه خني هذا نيو وفي شيء مرة أذكر وحنا صار صار ما وحنا سيني يا كل أي سيني صح بس وركاتي أنا أديك وحنا هاي حتى قولي سوا كان وارك أوكي بيا وكان وارك نكتي سكر كندي وحنا حلو وكان أنا لو مش مسينا هام اسمي مو سيما أصدر أو لا هذيك وحوا تير تيور هكذا يا طيب تير كني ويس بتش ساحبه محسك بتش يعني هو وحوا العائل كربي إيه شيك من مني بلا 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 يمكن آه وا وا فش المطش كذا فش المطش أنا هذا مركب ساحب برنامجك برنامجك وين أروى أيه أفضل طار أفضل وش أفضل لا إله إلا الله عبد الله أيه ما يم دور بس بور أمريكان ما يدا فكرني أفضل ما ها يعني لو بس بور أمريكان دخل يا يدافتك ما ده عبد غرطة شنبثر مداخل مداخل صوا صوا شيك والله يسيدافي شنبثر ما كده يسمو في عينه يا ما عرف يقول لي هذا ما عرف قلت انا اي في عنت هذا ما يقدر طبعا يعني ساحل حرب ابرن كسني بلاش خص العقد ادوك العقد العقد ما يسيه ها كان صوب دورنا ايضا جوانا كسوريز كرا العقد ادوك العقد ادوك نمنا ما هو غانا هوش قمنا يعني ما يخت غانا ها نكل غوني او قداربا قبل الغوني ايضا غوني ما صدح لا افضو غنا ما يبغى استحذية لعبك سينا متوي ولا لا؟ آه مركب عربي مد برة تقوه كلينا كل ركاتيس. ها. عيد عيد دادنا عيد قصو عصو. مركب قصو دعانا و. شباب. لا استحذية دار دوت. ولا لا هنقولي. صدق عيني من العك أنا عليك رتادي. أنت هنقولي كده بينا ولا لا. قديا. تلاقينا العك. هذا نمنا أنا كوا غانا كوري. هاي. صباح نوت. نور رجيل. نمنا هوش. ساعة تمكيا. نمنا هوش. شو في مهاري فرتان قصاعة بحارة. إنك شلون واحد تجي ماشي مهاردي، صاصو يجا بحمر حتى نيجي يجي تجي وامل دردار ماي، بحنا كور بيبيو ناقو دا فقر كود سكيل عالي يعني السوق. ناقو عبرام شن عروسه مركن كي ماله، يا أور بكين. نا عروسي أنا مو كده شلون أتو مكان تكان جوريس تاعي، أنا عيب كله شقلا نشوفه، ور شقلا نشوف مين مش شقلا نشوف، ما الفرا شقلا كفر شقلا خلوه هيا، ما شقلا عادي هيا اللي هو وقت كده. شقلا خلوه هيا. كم هذا كم هي كم هذا هي كم هذا كرسي غرقان وانت كم بيل كي كان أكله، هل خانة يوم صار مرك الله صح ولا ده بكي هو سيا دقن مي أشوسن مي هي بانكور عشر إنا نبي كم هي أنا لكم يا بني. أنا كل هذا نحن كوقب تبع حسمية. بحرب إنا نسوق عاد. هذا بقلامو. ها. ما ناد قابنا أغير كين الدقن مشرت قابنا آه ناد تو خلاص عظمه ها مرة لكن ناد قابنا قربا كتمد مد يربدون الكير مدن تاه ناد تسان كشك سنة أنت بقينا دقن تاه مي تبقينا مثل ماش ميرد ما يعرف ده بقينا قاعد ده بقينا ده بقينا كلا دسان كش ما أنا رجع إن ماش شقدي شقديس ها تبقى عسى ناد تسان كشك ما ناد كلام رك كي ما ظهر وين وحجرت إيه ده ما كان هذا ما بابا مرحبا بيجي الدو تاكو شيء تقارن سما أبورا تو على بيجي الناقة سمسوة وقت منك قبعة ما أنا ما لقيت هذا ما أنا بين أدي أنا ترس بلاي كوكو تعرف أدي أي بوي نافتة أدو تايس أبوه ما كله ولا عليه شو